ثقافت جیڑھی کہ بھوترے نال بݨی ہوئی، مختلف ایندے وچ کلر دے ورک لا تے خوبصورت بݨایا ڳیا۔ اور تساں ݙیہدے پئے کہ ایں دکان دے اتے بڑا سوہݨیاں سوہݨیاں تے نایاب چیزاں ہن جیڑھا کہ ختم تھی ڳئن۔ ماڈرن دور دے آوݨ نال، ماڈرن برتن آوݨ دے نال وچ روٹیاں رکھیاں ویندیاں ہن اور گرم رہ ویندن، اور ایندی جاہ تے ہݨ ہاٹ پاٹ آ ڳئے۔ مختلف ایویں مختلف تساں ݙیہدے پئے چنگیراں، خوبصورت اتھاں پلیٹاں آ ڳئن، انہاں دی جاہ تے پلیٹاں آ ڳئن۔ ایویں مختلف برتن ہن جیڑھے ساݙی ثقافت ہن، ساݙی پہچان ہن، ہݨ صرف ڈیکوریشن دی حد تک دکانیں تے سجیاں۔ سرائیکی اپݨے کلچر دی ٻہوں وݙی نشانی ہے، سرائیکی چھٻیاں وغیرہ۔ ہک اردو وچ چنگیرا آکھیا ویندے، سرائیکی وچ چھٻی آکھیا ویندے۔ اوچ شریف دے مقامی آئٹم ہے، اے گھر دے وچ گھر عورتاں ٻہہ تے بݨیندن۔ اے جہیز واسطے وی ݙتے ویندن، اے تحفے وی ݙتے ویندن، گھر دے استعمال واسطے وی ݙتے ویندن۔ مورکین ہوندی ہے، سادی ہوندی ہے، ورائٹی ہوندی ہے۔ الحمدللہ پورے پنجاب دے، پورے پاکستان دے لوگ اتھوں گھندن، بلکہ آل ورلڈ وچ خود جیڑھے نا ساݙی چھٻی مشہور ہے۔ تے الحمدللہ ساݙی ہول سیل تے پختون دی دکان ہے۔ اے جیڑھا نا ہک جیکوں اردو وچ پیڑی آہدے اور سرائیکی وچ اساں ایکوں موڑھا آہدے سے، چوکی وی آہدے سے، مطلب چوکی اکثر موڑھا آکھیا ویندے سرائیکی۔ ٹاݨے، مکھبا، موڑھا، اے تھال، مطلب روٹیاں چھٻیاں، روٹیاں والے تھال، ولا روٹیاں ہک ہک کر تے جیویں کریندے، ولا انہیں وچ کر تے کریندے ہک ہک کر تے۔ جیلے زیادہ پکیاں تنور تے روٹی لیندے تے ولا انہیں وچ۔ اے ہݨ جیڑھے نا ہن رکھے ہوئے۔ اے ساݙے سرائیکی دی بہت زیادہ پہچان ہے۔